أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم برا حال ہر ایک مہن ترین باز عیب چوڑیندا گن جوڑیا مال تے گن گن رکھیا اس نو گمان کردا پئی مال او دا ضرور صدا رہے گا جی نہیں ضرور سٹیا جائے گا توڑن والی جگہ وچ کن دسیا تینوں کی اے توڑن والی جگہ دا دی اگے بالی ہوئی ਜਿਹੜੀ ਝਾਤ ਲੈਂਦੀ ਹੈ ਦਿਲਾਂ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਉਸ ਦਾ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੋਂ ਮੂੰਹ ਬੰਦ ਕੀਤਾ ਹੋਇਆ ਹੈ ਬੰਨ ਕੇ ਲੰਮਿਆਂ ਥੰਮਾਂ ਵਿੱਚ।